لائيٽ هلي وئي ته لائيٽ ايندي به سهي. ها يقينن. وڏي بابا جا سين هلن ٿا پيا. ڪمدار ليمو، ليمو کٽو به آ ته مٺو به آ. مٺو به آهي نه. ۽ سوير ڇا چئي ته اهو ليمي جو جوس نڪتو ته معنيٰ ليمو ڪنهن ڪم جو ڪونه نڪتو. ڪنهن ڪم جو مرشد. ليمي جو رس نڪتو ته پوء ليمو ڪنهن ڪم جو نه. ۽ ليمي جو رس ڪڍڻ وارو هي آ. سائين هڪڙي ڳالهه ٻڌو، ههڙي سيء ۾ هاڻي هيڏي خلق ويٺي آ ڏسو ٿورو ڦيرايو جي چندو ڪجي ۽ من چانهه اچي ته ڪيڏو ثواب جو ڪم آهي. واه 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 چانهه چانهه اچي چانهه اچي چانهه پياريندا آهي اسان جو نئون صوبيدار ۽ هي پراڻو صوبيدار ڍنڍئي هي اسان جو منظور آڪاش ۽ دريا خان سيٽ تي اچي ويو آ. نواب خان جي سيٽ تي آيو دريا خان. ابا هي هيڏو اعلان آ، اعلان آ دريا خان جو. ڪامران تون وڃ، ڪامران تون وڃ. حڪم ڪيو بابا، ڪهڙو ڪم هو جيڪو مون کي هتي کڻائي پهتا آهيو؟ کڻائي پهتا آهيو نه. کڻائي پهتا آهيو. کڻائي پهچايو آهيو. حڪم ڪيو بابا، ڪهڙو ڪم هو مون کي کڻائي هتي پهچايو اٿو؟ سي ڏاڍو آ. ٿورو اچو اڳتي اچو، اڳتي اچو ڌوپ پائي. سي با اوور آل سڄي سنڌ ۾ ساڳو ئي ها ها جتي پوري سنڌ ۾ پنجاب ۾ پوري پاڪستان ۾. سکر مان دوست چيو ته اوڏانهن به اها ئي حالت آ سج ئي ڪونه نڪتو آ. ها. هي ڏس نه ڇا آهي ۽ سنهي سنهي بوند پئي ٿي پئي رات ڏينهن. ها. سنهي سنهي بوند پئي. ٻيو نه آهي هي جيڪو هوا لڳي ٿي نه. ها ها. صفا اصلي معنيٰ اهو دماغ ڪم نٿو ڪري. ها صحيح. مجبوري آ ريڪارڊنگ ڪيون ٿا نه ته سوڙ کان ٻاهر نه نڪرون. وڏي سردي آ تمام. توهان جي پولٽري فارمنگ جو پوء ان جو اثر وڏو پوندو. نه سر مان رکيا ئي ڪونهن هتي سردي جي ڪري. سردي جي ڪري. مان رکيا ئي نه آهن ان جي ڪري جو هي هينئر خرچ هوندو آهي ڪاٺ ۽ ٻورو هيٺ وڇائبو آهي ڪاٺ سڙندو آهي بٺيون هونديون آهن تڏهن وڃي پلبي آهي. گرمائش گرمائش ملندي آهي. گرمائش هاڻي هينئر مرغي گهٽ آهي هاڻي توهان کي ريٽ به مرغي جو وري مٿي نظر ايندو. ها ڇو جو هينئر سردي آهي نه سردي ۾ ماڻهو گهڻا فارمر نه رکندا آهن خرچ وڏو هوندو آهي ۽ ڏاڍي ڏکي پلبي آهي ڊسمبر جنوري تمام ڏکي پلبي آهي. معنيٰ اهو فلاڪ جيڪي ڪڍيو سي ڪڍيو. ها ڪڍياسين وري نومبر فيبروري ۾ رکنداسين. صحيح فيبروري موسم نارمل ٿي. فيبروري ۾ نارمل ٿيندي 15 کان پوء رکنداسين انشاء الله. صحيح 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 اڳ ۾ رڪارڊنگ ڪري آيو يا پهريون چڪر آيو؟ نه مان اڳ ۾ ڪري آيو. ان اسپيل ٽي ڏينهن اڳ ۾ ڪري آيو. پنهنجو سيٽ ڇڏايو اٿو؟ جي جي نه سيٽ نه هو هتي ئي هو ٿاڻي ٿاڻي جا سين. صحيح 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 ٿاڻي ۾ توهان لاڪ اپ ڪرايو آ نه اسان کي. ها ها اچي وئي جا منزل مون تي اچي وئي جا. تو پنهنجا ڊائلاگ چئي ڇڏيا. هل ادا هل منهنجا سهڻا هل منهنجا جاني. کول بوتل هلاء بوتل لاهوتي جو اعلان آ 5 روپيا گلاس آ. ادا هو هوڏي چانهه ٿو چئي وڃ نه ڀلا ڪامران. ها بابا وٺان تون ڪهڙي چڪر ۾ آهين؟ سائين وڃان ٿو چانهه وٺي ٿو چانهه ڳوڙها وڃ نه هوڏي ڏي ٿو. وٺو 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 هلو اچو ٿا ڪاٿي ٿا بيهاريو مونکي؟ سر هتي ويهسان. ويهڻو آهيو. هي نواب خان جو سيٺ ساڳيون هلو جلدي ڪيو جلدي ڪيو ويهڻو آ ادا اچ ڊائلاگ ڏي دا پنهنجو خادم ڊائلاگ ڏي. ڊائلاگ ڏي ڊائلاگ ڏي ته مان لوئي لاهيان نه سي ڪون ٿو نظر اچي. حڪم ڪيو بابا سائين ڪهڙو ڪم هجي جو توهان مون کي کڻائي هتي پهچايو. پنو موبائل رکي پنو نوٽيس آيو ها ڪورٽ جو نوٽيس آيو اڙي هو ڪورٽ جو نوٽيس بس ٺيڪ آ اوڪي آ صحيح آ ها لائٽ بند ڪر لائٽ بند ڪر لائٽ بند ڪر هيڏي هيڏي سولر گئي ٿي نه بابا. صوبيدار مان ويوز وٺيس بس پهرين انٽري آ منهنجي خيال ۾ صوبيدار جي هاڻ نه نه ڪلهه ڪئي ڪري آيو آ رڪارڊنگ ته ڪري آيو پر هن اسڪول ۾ ڊرامي ۾ ته معنيٰ فرسٽ ايڊ ٿي آ نه. ماشاءالله ماشاءالله. هينئر هي ڪندوسين.